كأنك مجموعة من الناس. طبعا أنا في داخلي كثير حشود من الناس، يعني استقرئ الدنيا من خلالهم. هؤلاء يسكنون خاطري ووجداني وعقلي ومشروعي. أقنعتهم؟ كثيرا ما تعاملت معهم بالواقع وتحدثت لهم بالواقع. أنت لا تنتمي للضحايا. لا أنتمي للضحايا. تنتمي للضحايا. أنتمي للضحايا دائما. بالتأكيد يعني. أراك سعيدا بهذا الوهج. أنا سعيد لأن بهذا التوصيف أنه تمنحني أحقية إجابة بأن أنا لمن أنتمي. صدقني أنا مع جيل كامل ينتمي للضحايا. وبالمناسبة لا أتلذذ بالألم أن أكون ضحية، لكني أعتقد أني بالمكان الصح في زمن اختلطت به الأوراق. كأنك فهمت الحياة مبكرا. جدا مبكرا، يعني من أول يوم رافقني ألمي مثل ظلي. شعرت أنه هناك معرفة حقيقية مبكرة للحياة وطلاسم الحياة، مشروع الحياة الكاظ بالمتناقضات، بالتحولات، بالمتغيرات. ما الذي أكل أعماركم؟ هي الدنيا يعني بكل منغصاتها أكلت أعمارنا. الدنيا هي لم تقرأنا صح، الدنيا بحيث أنه لم تنصفنا.